اسلام عليڪم ايوري ون هي وڊيو جيڪا آهي مان ٺاهي رهي آهيان توهان کي مهرباني چوڻ لاء ۽ ڪجهه ڪنفيوژنس کي دور ڪرڻ لاء ته پهرين ڳالهه ته مان تمام ٿورائتي آهيان سنڌ واسين جي اسپيشلي ڪشمور ۽ ڪرمپور واسين جي جنهن منهنجي سڪسيس کي ايڏو آن ڪيو. مان ڪلهه کان وٺي جڏهن کان پنهنجو جيڪو رزلٽ آهي سي ايس ايس جو اهو پوسٽ ڪيو آهي ان کان پوء مون کي تمام قرب ۽ تمام مان مليو آهي ڪرمپور ۽ ڪشمور واسين سان so thank you so much honestly believe me it really means a lot and I am really really grateful to you all ته توهان ايڏو مان ۽ مرتبو ڏنو ايڏي عزت ڏني ايڏو قرب ڏنو. ۽ باقي جيڪي ڪجهه ڪنفيوژنس آهن انهن کي به ڪليئر ڪندي هلان. ته پهرين ڪنفيوژن جيڪا هئي اها منهنجي ذات جي باري ۾ هئي ته آيا منهنجي ذات جيڪا آهي اها ٻپڙ آهي يا چانڊيو آهي. مان ٻڌائيندي هلان ته منهنجو پورو نالو صبا زين ٻپڙ آهي ۽ منهنجي ذات ٻپڙ ئي آهي مان چانڊيو نه آهيان. چانڊيو جيڪا آهي اها منهنجي مدر آهي ٺيڪ آهي. ته هڪڙي اها ڪنفيوژن جيڪا آهي تمام گهڻي هئي ڇو ته پوري ٻپڙ ڪميونٽي اپڊيٽ ڪري پئي هتان وارا منهنجا مامو وارا چانڊيو آهن اهي به اپڊيٽ ڪرن پيا اسٽيٽس تي شايد اها ڪنفيوژن ان ڪري ٿي وئي ته پبلڪ پوسٽ تي اها مان هڪ شيء ڏٺي. ٻي ڳالهه ته ٻي ڪنفيوژن اها هئي ته مان آيا ڪشمور کان آهيان يا حيدرآباد کان آهيان ته مان ٻڌائيندي هلان ته منهنجو تعلق جيڪو آهي اهو تعلقه تنگواڻي ڊسٽرڪٽ ڪشمور کان آهي ته ڊيفنيٽلي مان ڪشمور جي آهيان حيدرآباد ۾ جيڪو آهي سو منهنجي ايجوڪيشن رهي آهي الاهي زياده مطلب اوور آل ايجوڪيشن جيڪا منهنجي رهي آهي اها حيدرآباد کان رهي آهي ته هتي الاهي ماڻهو سڃاڻن ٿا ته ان جي ڪري انهن ان حوالي سان پوسٽس هڻي ڇڏيون ۽ ٽين جيڪا آهي ڪنفيوزن اها اها منهنجي جيڪا آهي فادر جي نالي سان آهي ته منهنجي فادر جو نالو زين العابدين ٻپڙ آهي ڪافي ماڻهن ڪامل ٻپڙ کي جيڪو آهي سو نيم کي پوائنٽ آئوٽ ڪيو بٽ it's زين العابدين ٻپڙ ٺيڪ آهي ته اهو منهنجي فادر جو نالو آهي. ۽ مان پنهنجي ڪاميابي جو ڪريڊٽ جيڪو آهي ڏيڻ چاهيندس پنهنجي پيرنٽس کي جس هجي منهنجي پيء کي جنهن اهڙي ماحول ۾ رهي به مون کي پڙهايو ۽ ان کان به وڌيڪ جس هجي منهنجي ماء کي جيڪا سدائين اموشنلي انويسٽيڊ رهي منهنجي پڙهائي ۾ مورلي مون کي تمام سپورٽ ڪندي رهي ۽ she I think she is the best mom one can ever get in fact they are best parents ته ۽ مان پنهنجي ڪاميابي جيڪا آهي اها ارپڻ چاهيندم پوري ڪشمور واسين کي اسپيشلي ٻپڙن کي ٻپڙ جيڪي آهن اهي منهنجي ڪميونٽي آهن ۽ منهنجي دل جي تمام قريب آهن ۽ هي ڪاميابي انهن سڀن جي لاء ۽ مون کي پوري اميد آهي ته اڳيان به ٻپڙن مان ڪافي ساريون ڇوڪريون نڪرنديون اڳتي اينديون ڪامياب ٿينديون ۽ اهڙا الاهي سارا ايگزامپلس جيڪي آهن اهي توهان کي ڪشمور ۽ ٻين رولر سنڌ جي ڊسٽرڪٽس مان جيڪي آهن نظر ايندا and I can proudly say that I you know I dedicate my success to all the Bappars thank you so much for appreciation thank you so much for so much love. Thanks a lot. ۽ Last but not the least منهنجو توهان سڀني کي اهو ئي پيغام آهي ته پنهنجي نياڻين جي جيڪا تعليم آهي ان کي وڌ ۾ وڌ جيڪا آهي اهميت ڏيو ۽ girls education always pays off honestly it is the greatest investment that you can make ته پنهنجو خيال رکو and thank you so much once again.